تے بلال نہ ہووے نا، حضور صحابہ کولوں ادھار چیندے ہن، بلال نہیں، صحابہ کولوں ادھار چا تے آوݨ والے فقیر کوں عطا کریندے ہن، آوݨ والے سوالی کوں اپݨے دروازے توں خالی نہ بھیڄیندے ہن۔ انڈیا دے اندر ہک ٻہوں وݙی کانفرنس تھئی ہے، ٻہوں وݙا اجتماع، بڑا جلسہ تھئے۔ بڑے بڑے علماء، فضلاء، بڑے بڑے محدث، بڑے بڑے مفکر آئے۔ علماء نے خطاب فرمایا۔ انہاں علماء دے وچوں ہک نبی دا لال، آل نبی، اولاد علی، حضور سید پیر احمد سعید کاظمی رحمۃ اللہ تعالیٰ علیہ، ملتان شریف والے، ٻہوں وݙی گدی ہے، اچی گدی ہے۔ اے جتنا سعیدی حضرات نا سئیں، سعیدی حضرات جتنا ہن، اے قبلہ کاظمی صاحب دے مرید ہن۔ تے آپ دا اتھاں آخری خطاب ہا، قبلہ قاری اسمیر چشتی صاحب، انڈیا دے اندر حضور سید احمد سعید کاظمی صاحب دا آخری خطاب ہا۔ ہک مئی نے رقعہ لکھے، ہک مئی نے خط لکھے کہ ونڄو سید کوں ݙیو کہ تساں آہدے وے ساݙا نبی وݙا سخی ہا، ساݙے نبی دی سخاوت دی کوئی حد بنہ نہیں، ساݙے نبی دی سخاوت بے مثل دا بے مثال ہے۔ اوں خاتون نے اوں کاغذ تے لکھیا، رقعے تے لکھیا، تساں مسلمان آہدے وے ساݙا نبی وݙا سخی ہا، لیکن ہک ہارون الرشید نبی نہ ہا، غیر نبی ہا، او وی وݙا سخی ہا۔ ہارون الرشید دے دولت دے 40 دروازہ ہا۔ اگر کوئی بندہ صبح کولوں لے کے شام تک دولت چاوے ہا، پہلے دروازے وچوں پیوے ہا، ول ݙوجھے دروازے وچوں چاوے ہا، ول تریجھے دروازے وچوں چاوے ہا، حتیٰ کہ ہکو بندہ 40 دروازہ گھم تے دولت چاوے ہا، ہارون الرشید رکیندا نہ ہا، منع نہ کریندا ہا، بھاویں 40 دروازے وچوں ہک بندہ دولت چا ونڄے ہا، اوں کݙاں روکیا نہ ہا۔ اوں مئی نے لکھے، تساں آہدے وے ساݙا نبی وݙا سخی ہے، میں آہدی ہاں ہارون الرشید وݙا سخی ہا۔ تہاݙے نبی دی ہک دولت دا دروازہ ہا، ہارون الرشید دے 40 دروازہ ہا۔ جیڑھا ہک دروازے دا مالک ہے، او 40 دروازے دا مالک ہے۔ ہک والا زیادہ وݙا سخی ہو سڳدے یا 40 دروازے والا وݙا سخی ہے؟ تہاݙے نبی دا ہک دروازہ ہے، ہارون الرشید دے دولت دے 40 دروازے ہن، سخاوت ہے، او سخاوت کریندے۔ ہݨ جنہاں ہک دروازہ ہے سخاوت دا، او زیادہ سخی ہے، جنہاں 40 دروازہ ہے، او وݙا زیادہ سخی ہے؟ اللہ، جݙاں اے رقعہ آیا، ایہو سوال ہے۔ حضور سید سعید احمد صاحب کاظمی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ مسکرا پئے، فرمائے بی بی، فرمائے بیٹی، او میری ٻچی، تئیں سوال کیتے، تیرے سوال دا جواب اے ہے، ہارون الرشید دے دولت دے ہن 40 دروازے خزانے دے، میرے آقا دا ہا ہک دروازہ۔ سݨ، جیڑھا ہارون الرشید دے دروازے تے، پہلے دروازے تے ڳئے، اوندی بکھ نہیں مٹی، او ݙوجھے دروازے تے ڳئے، ݙوجھے دروازے تے ڳئے، ول وی اوندی بکھ نہیں مٹی، او تریجھے دروازے تے ڳئے، حتیٰ کہ او 40 دروازہ پھرے۔ اگر 40 کولوں اڳے دروازہ ہووے ہا، 41 ہووے ہا، 42 ہووے ہا، او ول وی اڳلے دروازے تے ونڄے ہا۔ سݨ، جیڑھا میرے نبی دے ہک نکے دروازے تے آئے، حضور نے اتنا عطا فرمائے، ایݙے کراں ٻئے دروازے تے ونڄݨ دی لوڑ نہیں پئی۔ ایݙے کراں ٻئے دروازے تے ونڄݨ دی لوڑ نہیں پئی۔ حضور نے رڄا چھوڑے، حضور نے اتنا عطا فرمائے کہ حضور نے رڄا چھوڑے۔